गढ़ी खेरो में बनने वाले बस टर्मिनल का काम छह साल गुजर जाने के बावजूद अभी तक मुकम्मल ना हो सका, जिसकी वजह से ट्रांसपोर्ट हजरात और शहरियों को शदीद मुश्किलात का सामना है। इस हवाले से शहरियों का कहना था कि اسان جي شهر ڳڙهي خيرو ۾ ان جي بس ٽرمينل جيڪو اسان وٽ ٺهيو آهي تقريبن پنج ڇهه سال ٿي ويا آهن اهو صرف ٺهي ويو آهي پر ان جو جيڪو عملي ڪم آهي اهو رولڙي جو شڪار آهي ان جو نه افتتاح ٿو ڪيو وڃي ۽ هتان جا جيڪي بس سروسز آهن يا ويگن سروسز آهن اهي به انتهائي تڪليف ۾ مبتلا آهن ۽ اهي شهر وچ ۾ اچي بيهن ٿا پيا جتي ٽريفڪ کي به تمام گهڻو مسئلو پيش اچي ٿو پيو ته ان حوالي سان اسان جا جيڪي جيڪب آباد ۽ شهدادڪوٽ ۽ لاڙڪانا روٽ آهن اهي به سڌا سنوان انهن جو به ڪو ٽائيم وغيره ڪونهي ته جيڪڏهن اهي بس ٽرمينل ٺهي وڃي ۽ قانون ٽريفڪ جي لاء لاڳو ڪيو وڃي ته ان ۾ اسان کي شهر واسين کي تمام گهڻو فائدو ٿيندو ته ان حوالي سان اسان اعليٰ حڪام کان D C deputy commissioner Jacobabad کان ۽ ڪمشنر لاڙڪاڻي کان اهو مطالبو ٿا ڪيون ته جيڪو بس ٽرمينل اسان وٽ اهو ٺهيل آهي ته لهٰذا ان کي به اسٽارٽ ڪيو وڃي تاڪه ڳڙهي خيري جي عوام ان کان سهولتون حاصل ڪري سگهي. شهريون ني سنڌ حڪومت سي مطالبه ڪيا هي ڪي خدارا اس بس ٽرمينل ڪا ڪام جلد از جلد مڪمل ڪروا ڪر هماري بيچيني ختم ڪي جائي ڪيمرا ٽيم ڪي ساٿ نور جمالي وش نيوز ڳڙهي خيرو.